ایتأ شب خواب بیدم. خواب بیدم کی خوداوندٚ حضورٚ امرأ دریا کنار قدم زئن درم. بزین آسمانٚ ابرانٚ سر می زندگی جور واجورٚ اتفاقانه ایتأ ایتأ فیلمٚ مأنستن نشان دهندی بید. ایدفعه‌یی ایچی بیدم کی خیلی پربرکت بو. هر صحنه می زندگی داستانٚ دورون، بعدٚ انکی مسئله‌یأنٚ جور واجور رد بوستیم، دوتا پاماله ساحلٚ فرشانٚ سر دییم. ایتأ می پاماله بو، ایتأ خوداوندٚ شین. وختی آخرین صحنه آسمانٚ دورون تومامَ بو، واگردستم پاماله‌یأنَ فندرستم. خیلی وختأن فقط ایتأ پاماله نهه‌بو و بیدم کی اشأن بدترین و سخت‌ترین اتفاقأن می زندگی دورون بید. اونچی کی می فکرٚ جا گذشتن دوبو نتأنستیم درک بوکونم. پس خودا جا وورسم، خوداوندا، تو بوگفتی وختی کی تصمیم بیگیری می جا پیروی بوکونی، همیشه تره همراه بم. ولی هسه من دئن درم کی زرخ‌ترین اتفاقأنٚ موقع، سختیأنٚ دورون، نداری و امتحانأنٚ دورون، فقط ایتأ پاماله نهه. مره حالی نیبه. چره او وختأنی کی ویشتر تره احتیاج دأشتیم، وسی مره تنها بنه‌بی؟ خوداوند جواب بده: جانٚ دیلٚ زأی، من تره عاشقانه دوست دأرم و هیوخت، هیوخت سختیأنٚ دورون تره تنها ننم. او وختأنی کی ایتأ پاماله دینی، هو وختأنی ایسه کی من تره کشه گیفته بوم و راه بردن دوبوم. و اون می پاماله‌یه.